كتابة سرعة مكلخال سب كاب حمامات بالمحيال أنصار سنة تلابع حمام تتصورنت كتريز قبر مسرحيو بدرجة عالم ملقات زلو كتابة أنصار سخونة تلابع حمام مزكايد اتحمام كنكي ويدما تقليلو كتفي يخل بز مسرت كتابة اتنكوني مكلخالي من قدي أنصار تلابع حمامات بمخان كسر حلو كاب جمر زبنات أعطيرو يركب أب هاجرنا كتابة بزقبا كاب زسر حلو نويحة أعطيريو ولا قاعد من عتنت بسنك زنبرة مجزاتي بزح أو تايمبر دحرنا عتنت جن سالات كوهاب زتنحى أقول بلوت كتابة بعينتكم أون بالسفحة الجباب عود شفنا كتابة كبر تخيليو كمر أيانا يستوفين الدما تلابعتي حمامات أبستحت درجان خورد سمويات عنا إنجيوس زوبان نقص زوبان حبرة سبن بسنسلتاوي من قدي نقحت هزبي كباب مبال بستعت أتصفى الجباب يسرحلو له أب هاجرنا كتابة بسفيحو نهتساناتنا ديتاتن بسرعة بهاجراوي وفرين إننا توهبة أب هزبي سفيح تقبلنت إننا رخبن كخيد تانيحونا لون سالا زيز وهاب زلو كتابة دما أب هتساناتن أديتاتن كسعب زخيل زنبر حمامات سنكلنا موتن كم زنكيه يقلت هلا بحب شو تي زبانا ناي كتابة متفتات مثلا حجر أساسي ونزرة حجي مجمّع أبتي دحرنا تنت تنتكالات أن النبز حاقة خلا تأقول قلت كتابة كأب وملك إن عبي إن خدي صغير حجي أبتي زيتي شبيش عينة كتابتات وهاب نيرو زي أتوم كأ تهزبي حيال صعري تقمنا كتابة نمردا بتوم زنبورو سمويات ناشعو بيزهونه صعرتات كايل نيرو تهزبون ناتردو يتي أبدوكو زورد زنبرة بزوم حمامات زي أتوم زورد زنبرة تقامات كا ناتما حايشة قيد مسرعي تهزبي بصفي حونة تختابت لستقبله بؤمل كأخاب بجزيو يقبر كتلنا عبيتنا يقولعت خمس كايدك يقبر كم وقع زيناي نفسه صار عديتات كل معلاتنا إجاعي مرمرة كم زجبران نزخل نتفتات وهايدهم سريحهم نايكل تسلسنا وعلت بقولهم زوج عايز متيم أقول بلوت كتابة زي خالص توحد نجارات سريحهم متيم أبجن فر مينستر تعنا زوبا دبوب أبزلوا 59 تكالات تعنا سروع أقول كلوت كتابة بزقبا إيمالا ألو بتوسخون نتن أبرحوق عدتات زركبا سبمويات عنا كاب كلتك ساب سلسة معلتات بقرم إنا تقعزو كساب مبرقاوي أتصادف نقص زوبا عد قيح مبرقاوي أتصادف نقص زوبا سنعفة نقص زوبا ميمنة قل عدتات نقص زوبا عد خالا دوباروان عرزان كم زشفنيو سندات جنفر مينستر تعنا نيت زوبا زحبر زوهاب اللبوتا أبديتات زوهاب كانتاي من ذاك نستيو زوهاب أبيات تمرتات الله عليه سرع زختبا نايدك نستيو كتابة الله أبت سرع وكان كلنا زين 50 جعة تنتقلات الناس قلنا زين كلنا سرع كتابة نايدك نستيو يهبا المالج جن كاب 14 عام من العل زلواب كل ميلاد زلوا أبديتات كا أبيات تمرت ركباس اللي خلازن عشتو من أسيات لك نستيو نعثاتن أبعات تمرتي مس مينستر تمرتي بمردا أبتي بيت تمرتون على زوم ناي تخاطات هلتناي ناي تعنا كاتات المهران اللوم مسوم بمردا مسوم سميات عنا ناي حكمنا هيدو زدلي ناي كتابات يوهابي بخمزيتي رجع نايتي أو هذا كتابة بخمزة خجلت كار أب هاجرنا 10 عينة حمامات ككلاخل زخل مدب كتابة تأتاتو يسرحلو كم زلو يقلت قالك أبعتهم تصير حمام عباي سعال تصير حمام نفيو تصير حمام روبيلا تصير حمام بوليو تصير حمام روتا فيروس كالوتنيوم كتابة تصير حمام عباي سعال هتسانات ولد مسبولو كساب عامت زعد ميوم زوهاب كوينو بسنكي حمام عباي سعال كسعب زخل زنبرة سنكلنا موتن كنكي كم زخال دما يحبر بزو عينة حمام عباي سعال ناي شامبو ألو ناي معلاتو لو ناي حنقول ألو كم وخاناي عزمتي ناي سكتات جلز بحالو اليوم حجو كله أبتعنا دك سبات كبيد زخنا شجر فترة سنكلنا موت كبيد زخنا نحمان تجمع كم تسلسل نزي مكالا خلي تباحيلو بمجمع رانات النتات زتعتاتول زي ناي حمام عباي سعالي مازي
እዚ ሕጂ ህፃናትና ይወስድዎ ስለ ዘለዉ ሰባት ከዓ ነዚ ተኸቲቦም يختبوا سلو زلوا زم حتى ምናልባት እዚ ሽግር ናይ ዓባይ ሰዓል ኣብዚ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ዘይ ምዃነ ክኸውን ይኽእል እዩ ክታበት ስለ ዘሎ ጥራይት እዩ መዋሓድ ናይ ዓባይ ሰዓል ኣብዚ ሕብረተሰብ ንሪኦ ዘለና እምበር ዝክታበት ዘይህሉ ነይሩ ዝኩሉ ሽግራት ናይ ዓባይ ሰዓል መተራእየ ነይሩ ክኸውን ይኽእል ማለት እዩ كتابة ፀረ ሕማም ንፍዮ ህፃናት ኣብ 9 ወርሒ ምስ በፅሑን ኣብ ዓመትን 6 ወርሕን ዝወሃብ ኮይኑ ብሰንኪ ለበዳ ሕማም ንፍዮ ክስዕብ ዝኽእል ዝነበረ ሕማም ስንክልናን ሞትን ኣብ ሃገርና ዳርጋ ናብ ዘይምህላው ከም ዘስከሮ ይፍለጥ ንፍዮ ኩላህና ከም ንፈልጦ መጀመርያ ኣብ ክልተ ደረጃ ዝስራዕ ምልክታት ኣሎ እቲ ቀዳማይ ምልክታት ወይ ከዓ ደሓን ዝኾነ ምልክታት ንብሎ እንታይ እዩ ምቕያሕ ናይ ዓይኒ شوفتا خمزناي صررتا زري كخون كله دحر ግን እንዳተሓላለኸ ኸይዱ ምቁሳል ናይ ኣፍን ናይ ረኽስን ዓይንን ፈጢሩ ኣብ ህፃናት ክሳብ ዕውረት ዘምጽእ በቲ ንድሪ ሳምቡን ካልእ ሕማማት ከዓ ክሳብ ሞት ዘስዕብ ዝነበረ ሕማም ማለት ንፍዮ ሕጂ ንፍዮ ከዓ ኣብ ከም ክታበት ተኣታትዩ ኣብቲ ህፃናት ወስሉ ዘለዎ ከዓ ዝንብሎ ዘለና ፀገማት ኩሉ ኣብዞም ህፃናት ይረአና ኣሎ ማለት እዩ كتابة ፀረ ሕማም ሩቤላ እውን ህፃናት ኣብ 9 ወርሒ ምስ በፅሑን ኣብ ዓመትን 6 ወርሕን ዝወሃብ ኮይኑ ብሰንኪ ሕማም ሩቤላ ዝረአ ዝነበረ ለበዳ ሕማም ስንክልናን ሞትን ዳርጋ ኣብ ሃገርና ከም ዘይህሉ ገይሩ እዩ ሩቤላ ዝበሃል ናይ መከላኸሊ ናይ ሩቤላ ኻል ሕጂ ሩቤላ ሓደ ሕማም እዩ እቲ ምልክታቱ ዳርጋ ምስ ናይ ንፍዮ ዝተመሳሰል ክስተያት ኣለዎ እቲ ካብ ንፍዮ ዝፈልዮ ምልክታት ግን እንታይ እዩ ኣብ ግዜ ነፍሰ ጾር ኣዴታት ኣብ ዝህልዋሉ ግዜ ኣብኡ እንድሕር እዚ ናይ ሩቤላ ሕማም ሓማኺ ኢለን እንታይ እዩ ዝመፅእ መጀመርያ ምንፃል ጥንሲ ከጋጥም ይኽእል እዩ ደቂ ኣንስትዮ ድሒሩ ከዓ ዋላ እንተተወለደት ህፃን ከማን ናይ ዘይንቡር ዕሸል ኮይኑ ናይ ምውላድ ተኽእሎታት ኣለዎ ማለት ሕጂ እዚ ፀገም እዚ ስለ ዝተረድአት መንግስቲ ንሕና ነዚ ክታበት ናይ ንፍዮ ናይ ሩቤላን ኣብ ህፃናት ክህልኹም ዘለዎ ተገይሩ ማለት ሕጂ እቲ ኣዋሳስድኡ ዝምልከት ግን ኣብ መጀመርያ 9 ወርሒ ክልቲኦም ብሓባር እዮም ሕጂ ኣብዚ ግዜ እዚ ክልቲኡ ናይ ሩቤላን ናይ ንፍዮም ኣብ ሓደ መርፍእ ወይ ኣብ ሓደ ኮንቲ መትሓዚ ተዳልዩ بحنت مرفق خم سودي جبرالله زي حجين تاي نتوقع زي تدلي مرفق موجا أخوه خلي نتعدون زي تدلي من لاسنا بتكلت عنا نخيكون أبحنتي تدالي خم زوها في جبر مالتي زي حجي نتاي زي طعمنا زي نتوقع زي تدلي أنزا زي تدلي نجرا زي تدلي مرافق خم موجا أبحنت تدالين خلتي حمامات كلاخل كتابة الله مالتي زي حجي أم جمريا أبتشعت ورحي يوسف بدحريوها أبع عمتين في الشهر حن يوسف مالك هنجي تسرعتي هاي نفيون نيروبي اللان كلا خلي أبتشعت ورحي مسوسدة بدحريوها أبع عمتين في الشهر حن كم يوسف بتمساسالي كتابة ፀረ ሕማም ፖሊዮ ህፃናት ውልድ ምስ በሉ ኣብ 6 ሰሙን ኣብ 10 ሰሙን ኣብ 14 ሰሙን ዕድሚኦም ብኣፍ ዝወሃብ ኮይኑ ብሰንኪ ሕማም ፖሊዮ ክስዕብ ዝኽእል ዝነበረ ስንክልናን ሞትን ኣብ ሃገርና ክጠፍእ ከም ዝኽኣለ እውን ፀብፃባት የነፅሩ እዚ ናይ ሕማም ፖሊዮ ስንክልና እዩ ዘምፅእ ስንክልና ዘምፅእ ከቢድ ዝኾነ ስንክልና እዩ ዘምፅእ እዚ ከዓ ከም መጀመርያ መንግስቲ ከም ፀገም ስለ ዘለልዮ ናይ ሕማም ፖሊዮ ክታበት ካብቲ መጀመርያ ዝጀመረ ኣብ ሃገርና ማለት እዩ ሕጂ እቲ ኣዋሳስዳ ዝምልከት እዚ ናይ ፖሊዮ ግን መጀመርያ ውልድ ምስ በለ ህፃን ሓንቲ ይወስድ ኣብ 6 ሰሙን ከዓ ይወስድ ኣብ 10 ሰሙን ይወስድ ኣብ 14 ሰሙን ከዓ ይወስድ ማለት እዩ እዚ ሕጂ ከምኡ ዝኽፅል ድሕሪ ምፅናሕ ከዓ ኣብ ዝቐረባ ግዜ ብመርፍእ ዝውሰድ ናይ ፖሊዮ መከላኸሊ ክታበት ኣታትዩ ኣሎ ማለት እዚ ከዓ ኣብ መጀመርያ ኣብ 14 ሰሙን ይወስድ ህፃን ድሕሪኡ ከዓ ኣብ 9 ወርሒ ከም ዝወስድ ይግበር ማለት እዩ ሕጂ ብከምዚ ኣብዚ እዋን እዚ ሕጂ ፖሊዮ ሲ ዳርጋ ከም ተሪኦ የለን ማለት እዩ ናይ ዝኾነ ናይ ፖሊዮ ሪፖርት ካብ ዘይህሉ ዳርጋ
10 ዓመታት ዳርጋ ሓሊፉ ኣሎ ክበሃል ይከኣል ማለት እዩ። እዚ ሕጂ ሓደ ካብቲ ፅቡቅ ናይ ክታበት ኣብ ሃገርና ናብ ዘመን ደቅና ንሪኦ ዘለና ፅቡቅ ነገር እዩ። ክታበት ተኽትኽታ ሕማም ጎረሮ፣ ቲታኖስ፣ ፀረ ሕማም ወይቦ፣ መከላኸሊ ሕማም ነድሪ ሳምቡኡን ረኽሲ ሓንጎልን እውን ብተመሳሳሊ ኣብ 6 ሰሙን 10 ሰሙን ከምኡ እውን ኣብ 14 ሰሙን ዕድመ ሓደ ህፃን ዝውሃብ ኮይኖም ብሰንኪ እዞም ዝተጠቕሱ ሕማማት ዝስዕብ ሞት ንኽጠፍእ እውን ኣኽኢሎም እዮም። እዚኦም ኣብቲ መጀመርያ ዝተኣታቱ ክታበት ከም በዓል ተኽትኽታ፣ ናይ ሕማም ጎረሮ፣ ናይ ቴታኖስ ዝበሃሉ እዚኣቶም ሕጂ ንሶምን ከምኡ እዮም ከቢድ ዝኾነ ፀገማት ናይ ጥዕና ነይርዎም። ኣብ ህፃናት ከቢድ ሕማም ዝፈጥሩ ሞት ዘስዕቡ ሽግር ዝነበሮም እዮም። እዚ ሕጂ ንነዊሕ ዓመታት ስለስተ ዝተዋሃቡ ዞም ክታበታት እዚኣቶም ሳብ ሕጂ ዜሮ ሪፖርት እዩ ዘሎ። እዚታት ከም ፀገም የለን ማለት ሕጂ እቲ ሕብረተሰብ ግቡእ ተረዲኡ ደቂ ይኽትብ ኣሎ። እቲ ዞም ሕማማት እዚኣቶም ከዓ ቀደም ከቢድ ፀገም ዝፈጥሩ ነይሮም ሕጂ ግን ኣብዚ ግዜ እዚ የለውን ክበሃል ይከኣል። ናይ ወይቦ ከዓ መከላኸሊ ወይቦ ኩላህና ከም ወይቦ ሕጂ ብዙሕ ዓይነት ወይቦታት እዩ ዘሎ። በዚ እንግሊሽ ሕጂ ሃይፓታይት ኤ ቢ ሲ ዲ ገለ ክሳብ ኢ ዝበፅሕ ኣሎ ማለት እዚ ሕጂ እዚኦም ንኩሎም ዝከላኸል ኣይኮነ እዚ ክታበት እዚ ነቲ ሄፓታይት ቢ ዝበሃል ግን ብጣዕሚ እዚ ሄፓታይት ቢ ዝበሃል ናይ ምትሕልላፍ ተኽእሉ ብጣዕሚ ዓብዩ ካብ ሰብ ናብ ሰብ ናይ ምትሕልላፍ ተኽእሉ ብዘይ መኾኑ መሳርሕታት ናይ ምትሕልላፍ ኣሎ። ብፆታዊ ርክብ ናይ ምትሕልላፍ ተኽእሉ ኣሎ። ካብ ኣደ ናብ ዕሸል ይመሓላለፍ እዩ። ኣዝዩ ሓደገኛ እዩ። ዋላ እቲ ሕማም እውን ንባዕሉ ኣብ ሰብ ንፀላም ከብዲ ኣጥቂዑ ናብ ዝኸፍእ ናይ ሞትን ካልእ ፀገማትን ዝፈጥር ሕማም እዩ። ሕጂ ነዚ ከም ፀገም ተለልዩ በቲ መንግስቲ ናይ ሕማም ፖሊዮ መከላኸሊ ክታበት ኣታትዩ ማለት እዩ። ክታበት ፀረ ሕማም ሮታ ቫይረስ ህፃናት ኣብ 6 ሰሙን 10 ሰሙን ዕድሚኦም ብኣፍ ዝወሃብ ኮይኑ ብሰንኪ ሕማም ሮታ ቫይረስ ዝመፅእ ውፅኣት ሰብነት ሕማምን ሞትን ክንኪ ከም ዝገበረ ይግለጽ። ሮታ ቫይረስ ዝበሃል ዝከላኸል ክታበት ኣሎ። እዚ ክታበት እዚ ሕጂ ውፅኣት ኣብ ቆልዑት ሓደ ዓብይ ሕማም እዩ ማለት ብብዝሒ ተርእዮ ዝርአ እዩ ኣብ ህፃናት ውፅኣት ማለት እዩ። ሕጂ ብዙሓት ጠንቅታት እኳ እንተሃለውዎ ውፅኣት ንክመፅእ እዚ ሮታ ቫይረስ ዝበሃል ግን እቲ ዝበዝሐ ንህፃናት ዘሕምሞም ሮታ ቫይረስ ዝበሃል ማለት እዩ። ሕጂ ንሮታ ቫይረስ ሕጂ ንበይኑ መከላኸሊ ክታበት ተገይሩሉ ኣሎ ማለት እዚኣ ሕጂ ብኣፍ እዩ ዝውሰድ እዚ መድሃኒት እዚ ቆልዓኻ ኣብ 6 ሰሙንን ኣብ 10 ሰሙን ምስ በፅሐ እዩ ዝወስዶ ማለት እዩ። ሕጂ ብሓፈሹ ክንሪኦ ከለና ግን እዚኦም እዚ መድሃኒት እዚ ካብ ዝተኣታቱ እቲ ውፅኣት ኣብ ትካላት ጥዕና ኣብ ገለ ዝዕለቕለቕ ዝነበረ ናይ ህፃናት እውን ተርእዮ ምጉዳላት ኣለዎ ማለት እዩ። ያዳ ግን መፅናዕቲ ክድገፍ ይኽእል ማለት እዩ። ክታበት ፀረ ዝተፈላለዩ ርክስታት ኣካላት PCV 13 ረኽሲ ላዕለዋይ ስርዓተ ምስትንፋስ፣ ረኽሲ ሓንጎል፣ ረኽሲ እዝኒ፣ ነድሪ ሳምቡኡን ካልእን ከስዕብ ዝኽእል ዝነበረ ሕማማትን ሞትን ክከላኸል ከም ዝኽእል እዮም ክኢላታት ዝገልጹ። ዝተፈላለዩ ረኽስታት ዝከላኸል PCV 13 ዝበሃል እዚ ሕጂ ኣብ ዝቐረባ ግዜ ብ2016 ተኣታትዩ እዚ ከዓ በይኑ እዩ ዝውሰድ ኣብ 6 ሰሙን ኣብ 10 ሰሙን ኣብ 14 ሰሙን ከዓ ከም ዝውሰድ ተገይሩ ይስራሕ ኣሎ ማለት እዩ። ክታበት ፀረ ሕማም አንቅፂ ህፃናት ኣብ ዓመትን 6 ወርሕን ዕድሚኦም ዝወሃብ ኮይኑ ብሰንኪ ሕማም አንቅፂ ክስዕብ ዝኽእል ዝነበረ ለበዳ ሕማም ስንክልናን ሞትን ከም ዝነከዮ ይፍለጥ። ናይ ሕማም አንቅፂ መከላኸሊ ኣሎ ማለት እዚ ሕጂ ኣብቲ መጀመርያውን ኣብዚ ክተኣታቶ ከሎ መጀመርያ ብሃገራዊ ወፍሪ ክታበት ተኣታትዩ ካብ 1 ዓመት ክሳብ 29 ዓመት ዘለዎ ህዝቢ ኩሉ 70% ናይ ሕብረተሰብ ተኸቲቡ እዩ። ብድሕሪኡ ግን ኣብ ስሩዕ ክታበት ኣብዚ ዝሓለፈ ከም ዝተኣታቶ ተገይሩ ይስራሕ ኣሎ ማለት እዩ። እዚ ሕጂ
أنقصي كلها نخم نفلتو عبي سجم سفتري أو مراوس كل الناس فتر موت بزح شجرات زنبور حمام نزل مكان خالي زي تكم كا زي تجمع ميرولو زعمت زماني قابز بزيف اللون أب كل عدمة وليد نزر كبادك أنستيو سرع كتابة أب تكالات عنا كم زوهاب كم أون أب أبيات تمرتي كاب 14 عامت نلعلي زلوادك أنستيو مس مينستر تمرتي بمردا نخخ التبات جيريو بتمساسالي أب كل تشحن 18 بهاجر درجة حدستي استأتاتو هاجراو وفري كتابة سر حمام نفيون روبيلان كم أون معدال فيتامين A نتحت 5 عامت هتسانات تخيدو أبتو وفري كساب 15 عامت سعد ميوم كتابة سر حمام نفيون روبيلان كم استواهبة 9.5 مئتاويت كم استعوته أب كل تشحن 10 وفري كتابة سر حمام أنكتن معدال فيتامين A تخيدو أبتو وفري كاب حدا كساب 29 عامت سعد ميوم كم استواهبة 9.8 مئتاويت كم استعوته كم أون أبز حيزنايو زلنا عامت تشحن 21 وفري كتابة سر حمام بوليون معدال فيتامين إن كساب 5 عامت سعد ميوم كم استواهبن 9.4 مئتاويت عوت كم زنبري يقلت إزوم مدبات نخعوت دمات ترى سب مويات عنا أم حدرتي ممهران هزب المحبرات عزوز من بارو يوزف اللاد حجي أبزي أبليكيشن 18 موداتا بهاجر درجة في حدا وفرو زبجيزو أب زوفانا خاء تخيل مالت حجي إذا خكايد كله مجمع بهاجر درجة حدا أزي مستودبه صوه زغنا وطن وتيليو بدحريو خاء أنا بزوفانا مس كلهم مشارختي أبزوفانا زلو أم حضرتي زلو محبرات بعل هامات بنبار كل مشارخت خطاس ما مهران من سيرة المدخول استحوسوا سميات أن حدا تودبه وطنات توجيلو بجوب أخاء تساريح له أبتحت مس وردون حيل أمام بنو الزواق وإما مس محاضر تخوابي مس أوزلو محبرات مس ميات أن مس من سيرة المدخول تساريحه جوب سرح سلسة سرحة فبعد 9.5% شفنا نيرو مالت جبو صنع أو صنع سرح تسرح نيرو مالت نين كترون فهم متماسسالي أبليكيشن 10 موداتا 7% تارجع زبزح حزبي تخاطبولي نيرو مالتي زون تماسسالي بحاجة درجات توتنا صفوف صنع المدب نيرو دحريو أبزوبا مسوردون بزوبا درجات تحيزو استخايد وطن نيرو بحباركم كم مس مشارختي أبنو الزبا وريدون كم أسلسة سرحجي زون كابتيس عن 5.8% نيرو تيلاتو شفنة عود كم جنابة رخي قلتي كعبي شفنا كتابة ملآت مخهلوه كل زيقاب زيقودلو كختب مزغقليو أب هاجرنا سالات مينستر دعنا مس مشارختو زكايدو حيال تعري زيدلا وصيت ترخيبيو كمر أيانا يزدما بهاجر درجة شفنا كتابة لعل وصيت رخيبيو كتابة قبوة انقاق زحاتتيو سلازي عاقم سب مويات عنا المعباي نتوم حدش تزمدبو قبوة سلطنا كوهابوم انكرلو نتوم نبارات دما نايتهادسو سلطنا كم زوسدو بقد سالي كم زسرحلوني زتقس بخون مجمريا كتابة حنت هابتي قالوا دخلنا قمتاي نقولي زحلي بتعمل أي صورني كم خاني موقتون أي صورني حجي نسو زقوا عزلو وإذا أمت الله حدا ستاندرد زهونه معك أبي موقت له مالتي زي حجي كاب كلتن ديجري سنتيغريد كساب شمنت ديجري سنتيغريد عبجي أي خايق أبي الله اختارت مالتي حجي زي أنا معك أب حجي انتهي كدلي ريفريجراتورس زي فريجات كدلي حجي فريج حجي نحنا بهاجر درجة حدا معك أبي من هني تارلو ناي كتابة تارلو أبزوبانا مسمى حدا معك أبي زخمنا ناي كتابة مخزنا لنا مالك زي حجي بكل دروم زبلت قبو كأكب زخيل كتابة كأكب لنا زخيل حدا جزا ويكا خمزي معك أبي مخزنا له مالك زي حجي جزا ترى يكون نقول زخون مسؤول تخيل حانتي جنريتر على نوع ترى تبع حلاز تدالو
ዝኾነ ናይ ኤሌክትሪክ ምቁርራፅ ኣብ ዝህልወሉ ግዜ እታ ጀነሬተር እውን እንድሕር ተበላሽያ ናይ ኤሌክትሪካል ፍሪጃትን ብሶላር ዝሰርሓ ፍሪጃትን ኣለዎ ማለት ሕጂ ብከምዚ ምስቶም ኣብኡ ዘለዉ ናይ ሰብ ሞያ ጥዕና ንዕኡ ዝከታተሉ ኣባላት ኩሉ ተተሓሒዙ እዚ መድሃኒት ኣብ ዞባና ምስ መፀ ብግቡእ እናተኸናኸንካ ከዕቀብ ይኽእል እዩ ማለት ብኸምኡ ኢና ንሰርሓሉ ዘለና ማለት ሕጂ ኣብዚ ጥራይ ተዓቂቡ ከዓ ናብ ንኡሳን ዞባታት ክኸይድ ከሎ እንድሕርዛ ንብላ ዘለና እታ ስታንዳርድ ቴምፕሬቸር ናታ ሓልያ እንድሕር ትከይድ ዘይክኢሉ እቲ መድሃኒት ክበላሽ ማለት ሕጂ ካብዚ ከይድ ከሎ ናቶም መጓዓዓዚ ኣገባባት ኣለዎ ኣብ ነብሲ ወከፍ ንኡ ዞባ ዘለዋ ትካላት ጥዕና እዘን 59 ትካላት ጥዕና ዝበልናየን ከዓ ካብ 2 ንላዕሊ ንኽታበት ጥራይ ዝውዕላ ፍሪጃት ኣብዚ ዝሓለፈ ዝሓደሽቲ ክታበታት እንትእታው ኩለን ዓጢቐን እየን ማለት እዩ እዚአን ሕጂ እዘን ትካላት ጥዕና እዚአን ንመድሃኒትን ነዚ ናይ ክታበት መድሃኒት ብግቡእ ከዕቅባ ካልአን ማለት ሕጂ እዚ ጥራይ ዘይኮነ ከዓ ኣብኡ ከዓ ከይድካ ምክትታል ዝግበረሉ ነገራት ማለት ብዞባ ደረጃ ብሃገር ደረጃ እናመፁ ዝከታተሉ ነቲ ፍሪጃት ኣትሓሕዛ ናይቲ ፍራጃ ኣቀማምጣ ናይቲ መድሃኒት ገለ እናተባሃለ ናቱ ኣገባብ መከታተል ኣለዎ ብኸምኡ እናተኸታተልካ ይዝካየድ ማለት እዩ